التماس مرا تنها نگذار. نرو مراد. التماس نرو. مراد اینجا هستم، شد نمیروم. در نزدم باش. التماس نرو. نمیروم. التماس نرو. مراد بیدار شو. التماس تنها نگذار. اینجا هستم مراد. التماس نرو. نه بیدار شو مراد. نه بیدار شو. نه. بیدار شو. نه مراد. مراد. نه مراد. نه مراد. نه. مراد بیدار شو. نه. چی گپ است؟ چی شده است؟ چیکار میکنی در حجره من؟ تو خوابی بد دیدی، در خوابت گپ میزدی. خوابی بد؟ آخر بس کن این کارها را. بگو که از خوابت استفاده کرده تو را بوسیدنی بودم. چخیل بوسه کردن؟ تو دیوانه هستی؟ زود از حجره‌ام بیرون شو. با تو نیکی کردن هم گناه است. رو. شرم ندارده؟ دیوانه است چی است؟ دیگر کار ندارم که تو رو میبوسم. ای صبح بخیر دخترم. جناب عزمی؟ صبحتان بخیر و شادی باد. شوهرت کجاست؟ شوهرم؟ جنجال کرده چی؟ ایوست این خیلی کار گذارد که میوه گذارد بعدن جنجال کنه داخل. این چی کار است؟ شوهرت را صدا کن. جناب عزمی چخیل شوهر؟ چی گپ است در صبح بروقت؟ یا خدایا صدای چی است؟ جناب عزمی؟ مراد؟ پسرم تو زنت را رنجاندی؟ چخیل زن؟ ناشکر را بین. آخر این دختری بیچاره 2 هفته از بالای سری تو جدا نشده، همیشه تو را نگاه و بین کرد. تو باشی چیکار میکنی؟ او را برنجانی؟ ای چی گپ است؟ اوف کاری تو نباشه برادر. پدر؟ پسرم تو اینجا چیکار میکنی؟ چیکار میکنی اینجا؟ پدر من وای پسرم اینجا چیکار میکنی بگویم؟ اینها هم خانه‌دار هستن. تو چیکار میکنی با این زن و شوهر؟ زن و شوهر هستن؟ آخی پدر من به زیارت مراد آمدم، بیمار هستم. پسرم نمیفهمی مگر؟ آخر اینها در ماهی اصل قرار دارند. عقلت را کار فرمای. آخر آنها باید تنها باشند. نمیفهمی تو؟ کنی رو زود. خوش مراد پسرم، بار دیگر خدا شفا دهد. زینب آخر دیگر شوهرت را نرنجان دخترم. این آدم از پوشیده شدن جان میداد، قریب میبرد. جناب عزمی من کافه رو باید کشایم. شد من هم با تو میروم. زود باش جلوی پستک را گرفتیم. زودتر. باز با بیرون نبروی. تو حالا صحت نشده ای، مرا فهمیدی؟ چخیلی که فرمایید خانم. جناب زبید اگر کوششی با بیرون بر اومدن رو کند، هر شکنجه رو که میتواند با او کنید. با جان دل میکنم. بیا زود باش اینجا میرویم. رفتیم زود از اینجا دف شو. زودتر. رفتیم دخترم.
مراد گوش کن. اگر با زینب خانه دار شوی در چریک کلانی پاچت میپرانم. همکار چه خیلی خانه داری؟ بابای بیشرم کار ندارم، خودت میدونی. بیامونه ای دست تو نمازی بامداد خوابم نبود. خدا بگیرد هم خوابهای بدی دیدم که. خوابی بد دیدی؟ اصلا هر دوی تو برایم خوابی بد شده. بس است، حتی تلویزیون تماشا کردن نمیتوانم. کافی است. بس است. پیش از زبید رفته از آن زن پرسم که جنگاور کی است. ای میانمی میان سلن جان. ماشین رو در دوری گذاشتم کو. این دختر بیشرم ندیده گریزم. مراد؟ ای وای دید. من به تو نگفته بودم که از خونه نبرو، زود برگرد. کنی اینجا بیا نگریز. امشب به تو در خونه نشان میدهم. اوه نوزیه، اینها در حقیقت زن و شوهر شدن؟ من نفهمیدم. خانه‌داری رو یک سو گذار صلحیه. اینا به نزدیکی جدا میشوند، در بینشان یک دیگر فهمی نیست. ایستوکی می آید. شما چیزی گفته ایستادید؟ هیچ چیز. نه هیچ چیز نگفته ایستادیم. زود از پای کار شوید. این رو بینه، رفتیم صلحیه از قفای کارهای خودمون میشیم. مادر جان، تو هم تخمی با حسیب میخوری؟ بسیار بلذت است. آنی نمیخورم. به این مازی نگاه کن. یک روز آمد و یک هفته شد ایستاده است. نمیرود، دیگر نمیرود. زنک جان، تو هم کمی تناول کن. بسیار بلذت آمده است. ای قدیر، من چی میگویم و تو چی میگویی؟ وزیر زیاد من با اجازه شما میخیزم. هجری؟ چیز شده است؟ رفت تو؟ مادر تو چرا با هجری این رفتار میکنی؟ ای من چی کار کردم آخر؟ خودش خسته رفت. عادت نکردی به دوست داشته من. رفته باشد این بچه. زنک جان کاش کمی دیگر میستاد. او نباشد کی برای ما تخمی را میپزد. ای رفت، به خدا رفت. بسیار خوب شد. هجری با کجا می روی؟ با مادرم اهمیت نده. من و پدرم بسیار می خواهیم که تو اینجا بمانی. سنم، من تو رو دوست می‌دارم. تو جان در بدنم از دوستت می‌دارم. این رو هیچ وقت فراموش نکن مایلش.
جناب دکتر، خواهش میکنم با بیمار کمی صحبت کنم. خسته‌اش نکنید، او حالا به خود نآمده است. البته جناب. تو آن دختر را بسیار دوست می‌داری همین خیلی؟ من همش ها را بسیار دوست می‌دارم، ولی او دیگر نیست. وقتی که از اینجا برایم، دوست داشته تو را حتما می‌کشم. خاموش باش. کنی گپ بزن. جنگاور کیست؟ چرا اینقدر دانستن می‌خواهی؟ کم بپرس، جواب بده. جزایم را کم نکنید. هیچ چیز نمیگویم. چرا مرا بیدار نکردی مراد؟ از کجا برآمدین ها؟ نه نباید زبید داند که جنگاور کی است. بیدار کردن نخواستم همکار. برای چی همکار؟ یا که دلت برای من سوخت؟ چی شد؟ یگون چی گفت یا نه؟ میگوید تا شرطنامه را نبینم گپ نمیزنم. نه چشم کلان بلوغ تا کشو ببین. این چی است؟ شرطنامه. کنی چشم تا کشو ببین. اگر گپ زنی بود جزات سبکتر می شود. گپ زن. جنگاور کی است؟ مؤذن؟ چه؟ مؤذن گفتی؟ کدام مؤذن؟ نام ندارم مؤذن. آتش گپ زن. جنگاور. فهمیدم آخری جنگاور را. نام ندارد او. همکار چی شد؟ خدا لعنت کند. دکتر نیست در اینجا. تکمه دعوت دکتر رو پخش کن. دکتر بچم هجری، بچم رفته دیگه برنگشت. 2 هفته‌شی در خانه همواه. آقای سعدی، بچم ایدست دادیم، چیکار کنیم؟ خیلی چیکار میکردیم؟ بچه از خانه دامار چیده. هجری می آید. چی؟ ای بچم آمده ایستاده. مادر جان، بچم
پدرجان акаҷон ҷонам хоҳари зебои ман сайрам ман шуморо дӯст медорам мо ҳам тра бисёр дӯст медорем бачам нофаҳмида агар шуморо ранҷонда бошам ҳаққатонро ҳалол кунед ба ин бача чӣ шида боша оғои саъдӣ аҳволи бачаат бисёр бадай ҳамкор дар куҷо мегардӣ? тамоми амниятро кофтам, дар утоқат ҳам нестӣ. чӣ кор мекунӣ инҷо? як ду ҳуҷҷатро кофтам наёфтам. чӣ шуд, ба хайр аст? дигар чӣ шавад охир? қариб ки буда ин ҷанговарро мефаҳмиде ки ин зан мурд. ин чӣ гап аст ҳамкор? касе ки рӯи ҷанговарро мебинад мемурад. хаёли сухрот ками сару нар ҳозир бошад оташ мурд. не бародарам, ман ҳеҷ нияти мурдан надорам. аз паси зиндагиамон ҳастем. ман чеҳраи ӯро дидан намехоҳам. охир ки буданашро фаҳмам, ҳамин қадараш бас аст. ягона чизе ки дар дастамон ҳаст муаззин аст. муаззин чӣ аст боз? ё ин ки ин коди махфиш аст, ё ин ки ҷанговар коркуни масҷиде? чӣ медонам ҳамкор, ман нафаҳмидам. ҳозир чӣ кор мекунем? ё ин ки тамоми муаззинои Истанбулро ҷамъ карда инҷо савол ҷавоб мекунем ки кадоми шумо ҷанговар ҳастед ё не? ҷанговар ҷони маро наҷот дода буд. яъне касе аст ки маро бисёр дӯст медорад. агар ин ҷанговар муаззин бошад, муаззинест ки маро бисёр дӯст медорад. ҳиҷрӣ? не дурусташ ҳамин аст. бояд комиссар мурод ҷанговар будани маро аввал аз худи ман шунавад. не сафсата аст. ҳиҷрӣ магар ҷанговар шуда метавонад? чиҳо гуфта истодам? ки бошад муаззин? муаззин ки бошад? ки бошад ин муаззин? чӣ медонам ки аст муаззин? дар мамлакатамон миллион муаззин аст. биё. ҳиҷрӣ? салом алайкум. алайкум салом. бифармо, биншин. ба хайр аст? чизе шудааст? комиссар, дар як масъалаи муҳим бояд бо шумо суҳбат кунам. хуб, суҳбат мекунем ҳиҷрӣ. чиро гуфтан мехоҳӣ ҳиҷрӣ? мурод. ман ҳиҷрӣ, биё дар масъалаи муаззин гап мезанем, баъдан бо мурод суҳбататона мекунем. ҳиҷрӣ, медонем ки ту муаззин ҳастӣ. иқадр савол шапакат кунем. ягон муаззинам мешиносӣ ки ранги Аъзам Ғафуров ҷанговар бошад?
زبید تو را بسیار شتای مؤذن می‌فوریده است به فکرم. مرا تو چی گفته ایستاده‌ای؟ چی میگویی؟ سوالی به هجری داده‌ات را بین. مؤذن آدم میزند مگر؟ مؤذن تنها اذان میدهد. حیران میکنی تو. ولی چخیلی که تو گفتی این انیق یگان لقبی است. یعنی این مؤذن انیق رمزی مخفی یگان کس است. همون زنی بدبخت نمی‌مرد آذر کی بودن این جنگاور رو میفهمیدیم. کی بودن این جنگاور رو شما نفهمیدید؟ نه نفهمیدیم. داملا هجری در زیر کلمه مؤذن یگان رمزی مخفی هست به فکرت؟ وای هجری چی صحبت کردن میخواستی؟ ها کمیسر مراد بعدا صحبت میکنیم. هم شما مشغول هستید من میروم. روزتون بخیر. روزی تو هم بخیر. جنگاور رو پیدا میکنم. سعدی بودم سعدی بودم و بچه ما را مجبوری در اینجا خپیدن. بودم خودم دیده بودی که چخل بچه من زیخ بود. خلاصش بکنم آسیه. میم برم و بچه ما دستی و میگیرم. پروانه که من به شما گفته بودم هجری را آنجا مجبور نگاه میدارن. خواست که ما او را نجات بدهیم. بودم او را خلاص کنیم. بودم دخترم تو با کجا می روی؟ مادر من زود روزم را قید کردن نمیخوام. من هجری را میخوام. حاضر برای باز پس گرداندن هجری میروم. من چیکار کنم آخر دخترم؟ خودش رفت. تو روتر کرده رفت. از پشت تو ما دوست داشتم و نصیبتی بد کردی. توبه کردم خدایم. آخر من چیکار کردم؟ هجری سنم ای باز آمدو. اوه خوب شد که آمد. من به هجری دیگر صبحانه نمیخواهم. هجری فکر کردم که مرا ترک کرده رفتی. بسیار زیخ شدم ولی نرفته اینجا هستی. تو رو پرتافته من به کجا میروم سنم؟ من هم همه خیلی فکر کرده بودم. آخر آدم دوست داشتهش رو ترک کرده میرود مگر؟ بیا عشقم. سلام علیکم. علیکم سلام. مادر و پدرم هم وقتی تو رفتی بسیار زیخ شدن هجری. همه خیلی نه مادر جان؟ بله البته هیچ نپرس بسیار. هجری جان بچم طاقت کن هجری جان. آمدم که تو رو نجات دهم. یعنی ما هم انتظار شما بودیم. بیا میرویم هجری جان. بیا بچم. هجری تو رو به هیچ کس نمیدیم. کنی اینجا بیا. بچم سارته بهنر او رو نمیدیه. سخ بقر کو بچه ما نبته. بچه ما ندوزیده. بچه دزدا. مادر تو چیست تو در گیره یاری کن آخیر. چیز رو باش ما نمیدیم. سردهت نام زدم را. بچم بیو. ای سرم چیکار میکنی از برای خدا؟ پروا نکن هجری تو رو نجات میدیم. ای سنم دستم بر اومد. سرد دستم رو. هجری تو رو هرگز به این دختر قشلاقی نمیدیم. اینجا بیا. بچم نره دارد هجری را. ای حاضر دستم رو میکنید. دکش خودی دکش.
اینجا رو ببینه. دخترها زود بیاید به من یاری دهید. این دختر کی باشد؟ نمیدونم ملیس. با محله نو کوچیده آمده است. در کوچه پایان کاشانه حسن دارد. خودش را زیبا صنم دنیا حس کرده است. وای ماش رو ببین. بخدا دختری مرده خشروه همه خشرو میگن. رنگ شما میمون نباشه آخی. شوکت چی گفته صدای تو؟ با خود چشمانت رو میکوبم. با کاشانه او حتما رفتن در گرجوره. راست گفتی نکی. کنی را من ببینم؟ نه جانم یک جای گفتم میرویم. مانیکور پیدیکور میکنه تو رو. باور کن. خاموش. پایانی سر زلفی تو میدانش کار. با کجا نگاه داره؟ اکه ازمی این دختر خشروگیش همی او چشی را خیلی تولد کرده باشه. ازمی جان بین زیباگی رو بینی ثواب میگیری. بله. ای بچه ما چی گفتیستی؟ گل حوث های نابکار به ناموس ها دختری بیگانه را کنه چرمه میکنه مردن شما مردن حاضر من شما نمیشن. شما چیکار میکنید؟ با خدا میکشد این دفعه آنها رو. انیق میکشه. انیق صبر کنید. ایستد نگویم. من شما رو طرف میکنید طرف قبله بکشم گفتم بکشم متهم های نابکار های. کمیسر از برای خدا مرا پنهان کن که دیوانه عزمی مرا میکشه. شوکت چیکار میکنی؟ درا با اینجا درا. کجا شد بای؟ کمیسر مراد کجا شد؟ این به شرف کجا شده؟ این دشمنی من با کجا گرفت؟ کی رو میکوبه؟ شوکت رو میکوبه. بله شوکت به این طرف راست دویده رفت. بسیار تیز دویده. حاضر رو دستگیر میکنم. به این طرف. برا بیا. ای خدا حفظت رحمت کنه کمیسری. اگر تو نمیبودی دوم لازمی مرا میکشت. تا ازمی تو را میکشد که تو مرا میکشی شوکت. چه خیلی کمیسر میگم تا نفهمیدم. خدایا چیکار کنم من؟ چهرم را عوض کردم باز این مرا پیدا کرد. بخیر است با کجا نگاه داری کمیسر؟ چی شده است؟ مردک همین دختر ازمی را دوست میدارم من جنایته؟ خیر گویم که تو عاشق نازیه هستی. بگوی هم عاشق شم. ازمی نازیه را به تو میدهد؟ کنیش میتیه. خیر داد. توی دبدبه میکند. بچه ده حوالی بوبی اکرم یک توی به دبدبه میکنه دهنی مردم میکنه. این رقص و بازی رو جدو خیر گویم که توی رو هم کردی. با تو تیلا میچسبوند. بچه ایطوری سرم تو تایی پوما تنگه و تیلا میریزه هیکل ما ای تیلا میسوزم. خیر تیلا ها رو چسبوندن. عروس تیلا ها رو دوزیده نمیگریزد مگر شوکت؟ بچه زنی شوکت کجا میگریزه؟ یک دقیقه بخشش همین گپوچ خیلی شنو ساختیسته.
برادر اگر یک دقیقه دیگه دیر میکردی تلخکف میشدیم با کلو. دوستم من در این روز خورسندی از سرت را نمیخواهم پس. برادر جون تبریک بگم. تبریک. اکنون مرخصه. در اینجا چیکار میکنی؟ چیکار کنم؟ من خوب هستم. دیوانه چیکار دارم؟ اینجا محبس است. کارهای من خوب بود. من در اینجا چیکار میکنم؟ ای برادر زیغ نشو. خدا خواهد به نزدیکی عوف میشود. تو با چیکار مشغولی؟ یانگا چه حال داره؟ ای دفع کن او رو. پولهایم رو دزدیده گریخت. نه شوکت به تو یک چیز میگویم. این طور شدنش معلوم بود. همه گپی تو رو میگویم. من از کجا میدونم که این طور میشد؟ آن شب وقتی که من شما رو به مهمان خانه بردم. جانم شهر رو ببین چه زیبا شده است. نگفت. هیچ چیز نگفت. جانم چونین نمود باشین دار میشوی؟ بر وقت میگفتم. من نو فهمیدم که او شوهر پولدار میخواسته است. همین رو بر وقت سر نگفتی؟ چه خیلی بر وقت میگفتم. مراد کمیسر این مسئله تنگه و تیلو رو زن یکم گرفته گریخ رفت. خط در کلاس نقل کرده بودم. غیر از کلاس دیگر هیچ کسی را نمیدونیست. بخیره؟ ای بیعقل من پلیس هستم. من ندانم کی میدوند. دیگر روبرویم نبرو. رو از نزدم. زود رو. ره گشتنات رنگ علی زردالو باغی خیوان ابله جوره در مسئله زن یکمون بغیر کلاس در هیچ کس نگفته بودم. چی گپه ها؟ در این موضوع بجز کلاس نبود هیچ کس خبردار. ای کجا فهمیده باشه این مور؟ یا اینکه چهرهش رو عوض کرده است؟ با نام خداوند به اندازه مهربان و نهایت با رحم. محترم جماعت، امروز در موضوع اصحاب کهف که خداوند در قرآن کریم درباره آنها سوره نازل کرده است صحبت خواهیم کرد. اصحاب کهف از بندگان خوب و صالح خداوند بودند که در یک شهر تاریک و ظلمت زده با ایمان محکم و اعتقاد قوی آیین خداپرستی را برپا داشتند. در برابر پادشاه ظالم و بتپرست شهر خود با پا خستند و از خداپرستی و توحید دست بر نداشتند و جوانمردانه در راه خداوند بزرگ پایداری و استقامت نمودند. این بود که خداوند در قرآن کریم با پاس این تلاش خالصانه آنها را جوانمردان نامیده است. پادشاه ظالم و ستمگر با نام دقیانوس مردم را به بتپرستی و شرک به خداوند مجبور میکرد. او خود را خدای مردم نامیده و دیگران را وادار به اطاعت و پیروی از خود می نمود. کفر و بتپرستی فضای شهر را پر کرده بود. بت‌های خرد و بزرگ در همه جایهای شهر وجود داشت و بازار بتفروشان گرم و پر رونق بود. بیشتری مردم در اثر ظلم و ستم دقیانوس دست از پرستش خداوند یکتا برداشته و بتپرست شده بودند. آنها خداوند دانا و توانا را فراموش کرده و از بت‌های بی ارزش و ناتوان کمک می‌خواستند. سربازان دقیانوس مردمی با ایمان را مجبور می‌کردند که او را خدا بخوانند و بت‌ها را پرستش کنند و کسانی را که از فرمان سرپیچی می‌کردند به زندان می‌انداختند و ظالمانه می‌کشتند. در داخل دربار پادشاه نیز وضعیت اینچنین بود. همه از او اطاعت می‌کردند و او را همانند خدا می‌پرستیدند. روز از روز دقیانوس مغرور و مغرورتر می‌شد و بیشتر احساس خدایی می‌کرد. اما چون خداوند بزرگ نمی‌خواهد که نور حقیقت در بین بندگانش خاموش شود، چراغ ایمان را در دل چند نفر از آنها روشن کرده بود. این چند نفر از دوستان نزدیک و از مشاوران عالی مقام خود دقیانوس بودند که به تازگی یکتاپرست شده بودند. آنها برای اینکه بتوانند از منصب خود در کاخ دقیانوس برای کمک به مردم بیچاره استفاده کنند و پیش راه ظلم و ستم سربازان حاکم را بگیرند و خودشان هم زنده بمانند، ایمانداریشان را مخفی نگاه می داشتند. یکی از مشاوران دقیانوس یملیخا نام داشت. یملیخا ایمانداریش را مخفی نگاه می داشت
рӯзе ямлихо ва дӯстонаш дар қасри дақёнус қадам мезаданд ва саргарми гуфтугӯ буданд. ӯ афсурда ва ғамгин ба назар мерасид ва дар фикр фурӯ рафта буд. дӯстонаш нороҳатии ӯро фаҳмиданд ва аз ӯ пурсиданд: эй ямлихо, ба худо савганд ки то кунун туро инчунин нороҳат ва ғамгин надида будем. ҳатман иттифоқе афтода ки ин гуна ба фикр фурӯ рафтаӣ ва ҳарфе намезанӣ. ямлихо бо нороҳатӣ гуфт: эй дӯстони ман, дақёнус худро худои мо медонад ва аз мо мехоҳад ки ӯро итоат ва парастиш кунем ва ҳамеша таҳти фармони ӯ бошем. мо то кай бояд дини яктопарастии худро махфӣ кунем ва ӯро худои худ бихонем? Дӯстонаш бо садои оҳиста ба ӯ гуфтанд: мо аз ин нигаронем ки ӯ бифаҳмад ва моро низ монанди яктопарастони дигар ба зиндон биафканаду бикушад. ямлихо рӯ ба дӯстонаш кард ва гуфт: мо дигар наметавонем бо дини яктопарастӣ дар ин шаҳр бимонем, чаро ки дақёнус дер ё зуд мефаҳмад ва моро дастгир мекунад. пас бояд ҳар чӣ зудтар бо ёрии Парвардигор аз ин шаҳр берун равем. онҳо ба хонаҳои худ баргаштанд то чизҳои зарурияшонро гирифта омодаи сафар шаванд. бо зану фарзанд ва хонаву кошонаи худ видо карда ва бо шитоб аз шаҳр берун шуданд. хабари гурехтани ямлихо ва дӯстонаш ба дақёнус расид. бисьёр нороҳат ва хашмгин шуд ва фармон дод ки онҳоро пайдо кунанд ва ҳамаро бикушанд. сарбозони дақёнус барои ёфтани онҳо ба роҳ баромаданд. асҳоби каҳф роҳи худро идома доданд то ба кӯҳи онҷулус расиданд. дар болои кӯҳ ғореро диданд ва онҷоро паноҳгоҳи хубе ёфтанд. худро ба ғор расониданд. ҳангоме ки дохили ғор шуданд, бисьёр хаста буданд ва ҳамон замон хобашон бурд. сарбозони дақёнус ҳам радди пои онҳоро таъқиб карданд ва ба дунболи онҳо ба ғор расиданд. вале ба ирода ва хости худованди доно ва тавоно метарсиданд ки вориди ғор шаванд. аз даруни ғор садое ба гӯш мерасид ки дар даруни онҳо тарсро эҷод кард ва ҳеҷ кадом ҷуръат накарданд ки ба дохили ғор дароянд. пайке ба назди дақёнус фиристоданд ва ба ӯ гуфтанд ки яктопарастон ба даруни ғор паноҳ бурданд ва дар он ҷо махфӣ шуданд. бо дастури дақёнус дари ғорро маҳкам бастанд то ин ки яктопарастон яъне асҳоби каҳф натавонанд аз он ҷо хориҷ шаванд ва ҳамон ҷо бимиранд. ва барои ин ки дарси ибрат барои дигарон бошад, номи онҳоро ба як лавҳи сангӣ навишта ва бар дарвозаи шаҳр овезон карданд. ҳангоме ки асҳоби каҳф дар даруни ғор хоб рафтанд, бо хост ва иродаи худованди мутаол 300 сол дар хоб монданд ва пас аз гузашти ин муддат аз хоб бедор шуданд. яке аз онҳо гуфт: эй дӯстон, чӣ қадар дар хоб мондем? дигари посух дод: хеле хаста будем, фикр мекунам ки нисфи рӯз дар хоб будем. ямлихо дар ҷавоб гуфт: худованди бузург беҳтар медонад ки чӣ қадар мо хоб рафтем. пас аз он хоби тӯлонӣ эҳсоси гуруснагии шадиде ба онҳо даст дод. қарор бар он шуд ки барои таҳияи озуқа ва ғизо ба шаҳр бираванд. ямлихо рӯ ба дӯстонаш кард ва гуфт: эй дӯстони ман, гумон мекунам ки хатар ҳанӯз дар камини мо ҳаст, бояд эҳтиёт кунем. ҳамин тавр ямлихо бо машварати дӯстонаш танҳо ба тарафи шаҳр ҳаракат кард то ғизо таҳия намояд. ӯ ки хиёл мекард ҳанӯз замони дақёнус аст, дар роҳ оҳиста ва бо эҳтиёт ҳаракат мекард ки мабодо сарбозони дақёнус бохабар шаванд ва ӯро дастгир кунанд. вақте ба шаҳр расид, шаҳр тамоман дигар шуда буд. аз қасри дақёнус хабаре набуд. аз сарбозони золими дақёнус ва ёру дӯстони қадимии худ ҳеҷ касро надид. мардуми шаҳр ҳамагӣ масеҳӣ буданд ва худои ягонаро мепарастиданд. ҳеҷ касеро намешинохт ва дар атрофи шаҳр ҳеҷ бутеро надид. хулас аз як нонфурӯш ямлихо нон харид ва ба ӯ тангаи замони дақёнусро дод. нонфурӯш тангаи 300 сол пешинаро дид ва гумон кард ки ямлихо хазинае пайдо кардааст ва ӯро ба сарбозони шоҳи он замон супурд. сарбозон ямлихоро ба назди подишоҳи он замон бурданд. ямлихо бо дидани подишоҳи нави шаҳр тааҷҷуб кард ва пурсид: пас дақёнус куҷо аст? ҳоким посух дод: эй марди ғариб, ту девона шудаӣ? аз замони дақёнус 300 сол гузаштааст
ямлихо гуфт: эй ҳоким, ман шуморо то ба ҳол надидам ва сарбозон ва мушовирони шуморо низ аслан намешиносам. ҳоким аз ӯ пурсид: ту кӣ ҳастӣ? ямлихо саргузашти зиндагии худ ва дӯстонашро ба он шоҳ нақл кард, вале шоҳ ба ин бовар накард, то ин ки яке аз мушовирони шоҳ рӯ ба ӯ кард ва гуфт: эй подшоҳи бузург, ман шунидам ки Дақёнус номи он чанд нафарро ки дар замони ӯ аз шаҳр фирор карданд, бар рӯи лавҳи сангӣ навишта дар шаҳр овезон карда буд. бо пешниҳоди он мушовир лавҳи сангиро ки номи асҳоби каҳф бар рӯи он навишта шуда буд оварданд. ямлихо номи худ ва дӯстонашро ки дар ғор буданд ба забон овард ва ҳоким номи онҳоро бар рӯи лавҳ дид ва ҳамин тавр суханони ӯро бовар кард. хабари зинда шудани асҳоби каҳф ба сурат дар шаҳр ва атрофи он печид ва мардуми муваҳҳид ва худопараст бо дидани ин мӯъҷизаи бузурги худованд хушҳол ва шодмон шуданд ва имонашон мустаҳкамтар шуд. ямлихо ба даруни ғор рафт ва моҷароро барои дӯстонаш бозгӯ кард. онҳо низ бо фаҳмидани ин мӯъҷизаи бузурги илоҳӣ ки 300 сол онҳоро дар хоб зинда нигоҳ доштааст шодмон шуданд ва худоро шукр карданд ва аз хушҳолӣ гирья карданд. ямлихо рӯ ба дӯстонаш кард ва гуфт: эй дӯстони ман, эй ҷавонмардон, аз ин ки худованд бар мо миннат ниҳод ва моро шоистаи ин мӯъҷизаи азим донист, ӯро сипос мегӯем. худованди бузург мехост ки бо ин мӯъҷиза ҳам имони мардуми худопарасти ин рӯзгорро муҳкамтар кунад ва ҳам моро аз дасти Дақёнус ва бутпарастони он рӯзгор раҳоӣ бахшад. ҳоло дигар маъмурияти мо поён ёфт ва беҳтар аст ки барои ҳамеша ба назди Парвардигори худ биравем. онҳо дастҳои худро ба тарафи осмон баланд карданд ва аз худованди мутаол хостанд ки онҳоро барои ҳамеша ба назди худ бибарад. худованд ҳам дуои он ҷавонмардҳоро иҷобат кард ва онҳо барои ҳамеша ба ҷаҳони дигар рафтанд ва ҳамин тавр асҳоби каҳф ки аз бандагони муваҳҳид ва поки худованд буданд ба ҳаёти абадӣ расиданд. мардум ҳам барои зинда нигаҳ доштани ёд ва хотири ин ҷавонмардон дар канори он ғор масҷиди бузурге сохтанд ва ба ибодат ва парастиши худованди якто машғул шуданд. худованд имони моро мисли имони асҳоби каҳф мустаҳкам гардонад. آمین. олам он одамҳо боз омаданд. шуд, аз паси коратон шавед, ман мебинам. хонум савсан зуд меоям. шумо чӣ мехоҳед? чанд бор ба шумо гуфтам ҳамин хел не, ман ин ҷоро намедиҳам гуфтам. гӯш кун, ин ҷоро маҳкам мекунем. дар ин ҷо ҳамаро розӣ кардем, танҳо ту мондӣ. ин ҷоро чапа мекунем, меҳмонхона мекунем. маро асабӣ накун, ба ин ҳуҷҷат имзо гузор. чӣ кор карда истодаӣ? аз ҷонат безор шудӣ? аз ҷонат безор шудӣ? ҳозир туро мепаронам. ман комиссар мурод ҳастам. инҷо се то роҳзан аст. омада инҳоро ба назоратхона баред, баъдан мебинем. хуб ҳастед? бо ёрии шумо ташаккури зиёд. агар шумо намеомадед, ман намедонам чӣ кор мекардам. хоҳиш мекунам, ин вазифаи мо аст. раҳмат. гурӯҳи полисон ҳозир ба ин ҷо меоянд, амалиётро иҷро мекунанд. барори кор. такроран ташаккури зиёд. номи ман олам аст.
بخشش من کمیسر مراد از چی مسئول شدم؟ باکی نه همش گذشت دیگر جای تشویش شدنش نیست خانم شما آرام شوید حالا پلیس آمده همش را حل میکند ناراحت نشوید برادرم هم همه خیل به همه یاری میداد او هم همه خیل عروس باز بود انیق تو برادرم کلتا کلس هستی روزتان بخیر باشد چمن دیدی بزوری آقای سعدی و سیرمه به خانه روی کردم شما هجری مو ربطین به آواز برامده میریم گویو که پسری تو رو مو اینجا مجبور داشتیم نمیفهم تو میخوایی که بچه ما در امیجا بمونه یا نمونه چند باری دیگر گویم نمیخواهم من هم نمیخواهم پس پسرت رو گرفته رفتنده میریم چمن امروز باید یک جای باشیم برای دختر ترا ای بچه ما جدا کردن باید که یک فکره باشیم میفهمی خوب ما چکار کرده میتوانیم که نقش خشتامن ظالم بازی میکنیم ای خدای جانم بیامو من به پسری تو همه کارهای مشکل رو فرمودم کرد یگون گپ نگفت هیچی نمیگه بچه ما رنگ گوسفند یک روی کاری باز بینم کنه هیچی نمیگه من به دختر ترا خشتامن جاهل میشم دختری من؟ ها بین حاضر میبینی از قفای ما بیا هر دی شما کو مرا نگاه کنین دخترم تو ایراستی کلینی من شدن میخوایی یا نمیخوایی میخواهم از حد زیاد میخواهم مادر جان نیکی میدونی دخترم کلینی من شدن آسان نیست سنم کمتر باریکتر بود هجری در جد بست چشمم سخته گرفت اگر در وقتی ریزه کردن پیاز ای چشمت آب ریزه نشدی نگذشتی ولی در ریزه کردن پیاز از چشم همه آب میریزد این چیزی مقرری است؟ من نمیدونم ای چشمت آب ریخت نگذشتی آی من هرگز قبول نمی کنم یعنی هجری پسرم وقتی با دخترم خاندار شوی همیشه با او فرمان میدهی که پیاز ریزه کند مگر یعنی دخترم رو همین خیل گریان میکنی نه مادر جان این خیل میشود مگر من ریزه میکنم پیاز با من تاثیر نمیکنه هجری چه خیلی که پیاز بر تو تاثیر نمیکرده است تو ریزه نمیکنی که او ریزه میکنه نه با خدا که نه قبول نمیکنم من دخترم رو هرگز نگفتم که پیاز ریزه کند چمن گویا که من هجری دا یاد داده باشم این خیل نمیشود این قاعده خانه ما عروسی که به خانه ما میایه البته پیاز ریزه میکنن نه من قبول نمیکنم یعنی دخترم اگر تو به خانه اینها روی در خانه اینها مثل خدمتگار همیشه پیاز ریزه میکنی نه قبول نمیکنم یک قوبچه پیاز میخرم سنم همش رو ریزه میکند تو چی ها میگویی؟ من پیاز ریزه کردن نمیخواهم هجری تمام یک جای از عهده این میبرایم ریزه کردن میخوایی؟ ها شد گیر پوست کن بعد ریزه کن میبینیم کافیست آخیره به این هم مادرت مناسبتی بد میکند با گریپ فایده داره پس بخور میخورم کرتای بچه ما باید رنگ جدول راست باشه این کار آسان است بسیار زور کرده ایستاده ای تو اگر آسان باشد بیا تو درز مال کن هجری بسیار گپ میزنی بین ایجاش درزمال نشید است چه خیل مادر از همه زیاد من همینجا رو درزمال کردم دخترم کورکو نیستی نمیبینی جینجا ایجا کجاست جینجاست بسیار میخوام فهمم شما هم بینین جینجای کو آخیرا چجان یگان جاش جینج نیست کو
هجری بچم تا هم کور شده نمیبینی چشما تا کلام کشو بوی چی باشه؟ بین آخر هیچ چیز نیست. وای کرتر از سوزان. آی گیر بسم الله ягон чиз нашудааст ҳамаш хуб аст инро мешавад поргӣ кунӣ ҳозир ҳамин куртаи даридагӣ дармуд аст вақте дарзмол мекард киртара сӯзон боз ҳам нагузашт беҳнарай вале як дақиқа ту духтари маро беҳунар гуфта наметавонӣ гапатро дониста зан охи чаман беҳунар меган чӣ бугум дига худат дидӣ ку чаҷон мара ҳамин хел маъқул аст ин хел намешава имрӯз киртара сӯзон оянда хатта месӯзонам ҳиҷрӣ модарат чӣ мегӯяд охир модарат чаро ҳамеша бо ман гапҳои бад мегӯяд модари ту бо ман рафтори бад мекунад тамом зиқ нашав майдачам чаҷон бо ин гапҳоятон дили санамро шикастӣ бачам келине ки ба хонаи мо меояд набояд ки беҳунар боша вале модар вале мале нест духтарҷонам яъне худат бо ин муаззин хонадор шудан мехоҳӣ духтарам иншоалло ҳамаш хуб аст худованд қабул гардонад худоё худованду дар дили чаҷонам раҳм бандоз ки қабул кунад тирезои шидагии санама нашудааст ин се қаватай бинед чӣ хел нашудааст охир ҳама тарафашро тоза кардам бу бинед вал мекунад нашудааст духтарам чӣ хел охир духтарам чӣ хел гуфта напурс ту ҳозир дар он тиреза омада пушам тоза мекунӣ фаҳмидӣ ку бигзар гузар маро мисли хизматгор кардааст модар ту ягон чӣ бигӯ охир чӣ кор кунам духтарам ту интихоб кардӣ ки келини ин зан шавӣ вақтат рафте содай ин кор ба ман маъқул нест маъқулат шава хуб санам бисмилло бигӯ ча бо санам нағалтайлави тиреза эҳтиёт кун ҳиҷрӣ чаро онҷо истодаӣ бё ёриам ку метарсам тамом омадам санам бисмилло бигӯ бигзар биқапиёрам бачам як тараф бест ёрдам нака ки ҳолаш бад мешавад чаисто санам меафтад биё тоза кун ҳар худат медонӣ ана диди чаман ин хел намешава қабул нест модар инро чӣ хел тоза кунам намедонам духтарам чилкот қаб чӣ аз иншам нагузашт ана мехоҳа ҳиҷрӣ тавонистама ку бинем не нашид чӣ ҳиҷрӣ чӣ хел бояд шуд ҳечам нагузаштӣ санам майдачам дар дарун мунтазирем ана марҳамат модарҷон بگی سرشید یا بسم الله نتیجه را میخونم
با دقت گوش کنین. انا همی دختری که میبینین کلی نیمه شده نمیتونم. مادر من از امتحان نگذاشتم. چیکار کنم دخترم زیخ نشو؟ به این هم اگر با هجری خانه‌دار میشدی با تو مناسبت بد میکردن. خوب شد زیخ نشو. آچا جان امتحان سنم رو یگان خیلی دیگر کرده نمیشود؟ نمیشود بچم. نتیجه انیقای ایواز کرده نمیشود. هجری مادری تو با من همیشه رفتاری بد میکند. میخواهم بفهمم که ما خانه‌دار شویم همین خیل میشود. بدون یگان تا این کارها را من نمیکنم. از حاضر میگویم. تمام جانی من عصبی نشو. ما یک جای میکنیم این کارها رو. یک جای میکنیم؟ هوا چه خیلی یک جای میکنیم. اگر کاری باشه تو آن را میکنی من نمیکنم. ای بس که کودکم هجری تولد کنه نمیشود. تو دیگر برای چی در کاری نفهمیدم. آفرین دخترم آفرین. من با تو بسیار میفخرم دخترم. آفرین. هیچ خودت رو غمگین نکن. هیچ. چرا غمگین میشدم مادر؟ البته که نمیشوم. مرا ببخش هجری جان. با تو با این شرط ها خانه‌دار شدنمون غیر امکان است. سنم چی سنم؟ این خیل باشه ما بچه ما اینجا گرفته میرم. البته چیکار کنیم؟ هجری؟ سنم رفتیم بچم. هجری به هیچ کجا نرو. مرا تنها نگذار. من باید کی را بمخیر. مادر جان التماس ما رو جدا نکنید. ما یکدیگر رو بسیار دوست می‌داریم. چی قدری که خواهید با من مناسبت بد کنید. لازم شود همه کارهای خونتون رو من خودم میکنم. باز با اول برگشتیم. ای دختر تو دیوانه‌ای یا خودت به دیوانگی زدی؟ من این قدر گپای سختت گفتم بیناموس بدی بازم هجری میگویی. رفتیم. التماس ما رو جدا نکنید مادر جان. آخر من دیوانه نیستم ولی دیوانه‌وار هجری رو دوست می‌دارم. به این هم دوست داشته ها رو جدا کردن گناه نیست مگر؟ اوی در عصبم بازی کردی. ای برینوسا. آی ایست آسیا از برای خدا ایست. با کجا میروی؟ آخر باید آنها رو جدا میکردی. ای زنک رسم و رسومی باباگیمون هیچ فایده نکرد. یگان نقشه دیگه کشیدن در کار. من برم که کارم بسیاره. انا همین خیل آخر او حیات آن دختر را نجات داده است. بیچاره دختر قریب که میمرده است. خدا را شکر که کمیسر مراد آنجا بوده است. انا او هم اومد. قهرمانی محلمون، نجات دهنده زیبایی که به همه زنها همیشه یاری میدهد. سلام دخترها. سلام دخترها رفتیم. در آشخانه کاری زیاد است. رفتیم. میروید. رفتیم. نشستن ممکن است؟ کجا شدی تو؟ نقش پلیس رو می‌بازیدی؟ نقش پلیس؟ صاحبی کشانه حسن رو نجات داده ای؟ رشکت برده؟ تو رشک کردی ها؟ بیهوده این کار نکن دختر. و من بسیار زیاد عاشق هستی. چی ها گفته ایستاده ای تو ها؟ من برای خوبی خودت گفتم. حالا تو خوب شفا نیافته ای؟ بس کن آخر زینب. عاشق هستی از چشمانت معلوم است آخر. بس کن. تو با من عاشق هستی. من ها کمی بخندم. ولی این صبح در خوابت این خیل نگفتی. در خوابم؟ چی گفتم کی؟ التماس نرو. مراد اینجا هستم. شد نمیروم. در نزدم باش. التماس نرو. نمیروم. التماس نرو. مراد بیدار شو. التماس تنها نگذار. اینجا هستم مراد. انا همین خیل گفتی جانم. از کجا فهمیدی که به تو گفتم؟ بس کنه. غیر از من به کی میگویی تو دیگر؟ گفتی اجازت نمیدیم که به تو ضرر رسونند. غیر از من به کی دیگر میتوانی این گپ رو گویی؟ برای من قریب میمردی.
вай биё масъалаи ишқро инҷо мепӯшем. яъне агар нохост ба ту хушомада бошам бахшиш мепурсам ҷаноби мурод. ҳеҷ напурса. ман ҳам барои ту шуда мурдан мехостам. қариб мемурдӣ охир. салом хонум олам. салом ҷаноби мурод. аз ин ҷо мегузаштам, ногаҳон шуморо дидам. хостам такроран ташаккур гӯям. хоҳиш мекунам. марҳамат шинед, чой нӯшем. ман нав ба ин маҳалла омадам. якчанд чиз лозим аст рафта онҳоро бояд ҳал кунам. чӣ хел хуб а? ман ҳам дар ҳамин маҳалла зиндагӣ мекунам, дар кӯчаи айнӣ. чӣ хел тасодуфи хуб, дар як кӯча зиндагӣ мекардаем. ҳамсоя будаем ку? бале охир. ҳамсоя? бале. бисёр хуб. ман бояд равам. барои даъвататон ташаккури зиёд. ягон вақти дигар менӯшем. рӯз бахайр ҷаноби мурод. рӯз бахайр. барори кор. то боздид. то боздид. чизе шудааст ё ин ки боз рашк кардӣ? маълум шуд ки қаҳрамони маҳалламон интихоб надоштааст. ба фикри ман зайнаб ба олам бисёр ҳам рашк кард. ай маҳалламон ба наздикӣ бисёр саҳнаи бузурги ишқро намоиш хоҳад дод. ҳоло мебинем. ҳамкор, чӣ кор кардӣ? он рамзро пайдо кардӣ? не, аз куҷо ҳеҷ чизро пайдо накардам. ҳамкор, то муфтиёт ҳам рафтам. дар зери калимаи муаззин чизе нест. аз куҷо меёбем мо ин ҷанговарро? намедонам охир. дар ин ҳодиса чаро ҷанговар омада зайнабро наҷот дод, нафаҳмидам. ҷавобаш нест. дар ақлам танҳо як фикр аст. ин ҷанговар аз наздиконамон аст, яъне нафари наздикамон аст. салом алейкум. санамро ба бозор бурдам, гуфтам то омадани шуморо як бинам. салом алейкум ҳиҷрӣ. бифармо, биёшин. ҳамунҷа холие? биё бишин. ҳаво хуб кардааст, мошоалло. аниқ медонам ҷанговар одами наздики мо аст. ҷанговарро бояд зуд пайдо кунам. вазифаи охиронам аст. ба фикрам зубайд рост мегӯяд. нафаре ҳаст ки бояд ӯро шиносем. вале кӣ бошад? ё худоё, чӣ гап шуда бошад? ё ҳардуин дар бораи ҷанговар фикр доранд? агар ҷанговарро ёбам, ки будани калтакеласро мефаҳмам. вале аввал бояд ҷанговарро ёбам. кӣ бошад? муаззин. муаззин. кӣ бошад ин муаззин?